Donc, chers élèves, rebonjour, toujours avec les exercices de production critique. شنا النوع ديال l'exercice الأول هو l'appareillement. صل بسهم تطابق تمرين المطابقة صل بسهم. Deuxième type d'exercice كيعطيك واحد النص فيه فراغات فيه des espaces blancs بياض des blancs bien ça s'appelle un texte à trous. نص دا فراغات بيا دا ثقب بيا فجوات انت غتعمر دوك الثقابي بالكلمة المناسبة. كلمة مناسبة ماشي تغمض عينيك تقول باش دي وريني مندي. دونك خاصني بيان je dois bien lire le texte نعرف الكلمة. est-ce que c'est un adjectif, est-ce que c'est un nom, est-ce que je vais utiliser cet adjectif, bien sûr non, adverbe نعرف الكلمة. je dois mettre le mot qui convient dans l'espace qui convient. الكلمة المناسبة في المكان المناسب. donc l'exercice je complète ce texte par le mot qui convient dans la liste suivante. أتمم هذا النص بالكلمة المناسبة من اللائحة الآتية. شنو الفرق بين لو مو et l'expression؟ الكلمة والعبارة. كلمة فيها كلمة واحدة. بحال هنا عندك كلمات attraper كلمة كافيرن كلمة يمكن تكون فعل اسم حرف ساعات لي كلاس غراماتيكال. أما العبارة كلمتين فما فوق. ملي كنقول مثلا avoir peur هذه كلمة ولا expression avoir le cœur sur la main عنده قلبه فوق يدو هذه c'est une expression فيها 5 الكلمات ولا 6 الكلمات. donc le premier mot attraper يمسك attraper يعني اش كيسبقها un verbe واحد الفعل مصرف او pour او واحد la préposition. caverne كهف كنقولوا اهل الكهف les hommes de la caverne. velu هي مزغب poilu bien velu الانسان اللي ما عندوش حتى شي زعبه كنسموه غلابر املط غلابر. grosse féminin ضخمه ضخمه gros ضخم. courir يجري long طويله او طوال او طويلات او هنا مذكر جمع طويله او طويلتان او bien. donc شوفوا le texte un monstre نقط هذا كتسمى دي trous ثقب habiter dans une sombre et affreuse. Sa tête était posée sur de petits pieds courts et chétifs qui ne l'aidaient pas à. Il avait 2 bras et minces qui lui permettaient d'apostrophe les souris. donc un monstre واحد الوحش habiter dans une كان يسكن في مظلمة ومرعبة. sa tête رأسه كانت موضوعة على رجلين صغيرين وقصيرين أو رجلين صغيرتين وقصيرتين ونحيفتين شتيف كي ne l'aidait pas. شي واحد رجليه قصار ما كيقدرش ماشي بحال الناس العاديين كيمنعوا من واحد النشاط إما الجري إما القفز. il avait 2 bras كان عنده ذراعين et minces ورقاق التي تمكنه qui lui permettait d'apostrophe les souris. donc permettait تمكنني كنقول مثلا le stylo me permet d'écrire يمكن من الكتابة. donc شبح كان يسكن في مظلمة ومرعبة. ما يمكن attraper ما يمكنش ندير attraper هذا verbe. caverne un monstre caverne ما يمكن هذا اسم كهف. un monstre velu هذا adjectif مذكر مزغب volu. grosse ضخمة. courir يجري. long طويلة شحال طويلة ولكن مذكر جمع. شنو هو الكلمة المناسبة؟ la réponse oui velu adjectif مزغب velu bien poilu مذكر. habiter dans une شنو هو الجواب؟ اسم مؤنث مكان. dans une attraper ما يمكنش هذا verbe. dans une velu هذا adjectif. dans une grosse هذا adjectif. dans une courir هذا فعل ما يمكنش. dans une long donc شنديرو dans une caverne sombre et grise مظلمة رمادية ومرعبة. sa tête était posée كنوصفوا لا tête ديالو. sa يعني غندير واحد نات مؤنث عندنا واحد هو grosse رأسه الكبيرة. sa grosse tête était posée sur de petits pieds courts et chétifs كانت موضوعة على رجلين قصيرين ونحيفين وكذا. qui ne l'aidait pas
مادام رجليه قصار ما يمكنش واش ما يمكنش يصيد شي حاجه، ما يمكنش يجري. عندك دو فيرب تمكنون من اللعب، من الجري، من الاكل، من القفز. يعني خاص تتبع فيرب. عندك جوج اترابي كورير، ما نقولش اترابي كورير، ما عندوش مفعول به. كورير كي نو ليدي با ا كورير بوين. il avait deux bras، عنده ذراعين، بغا ماس رقاق واش long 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 qui lui permettait يمكنانه من ماذا؟ qui lui permettait de تكون ذكي شويه. عندك apostrophe يعني الكلمه اللي بادئه اللي جايه باديه ب a ولا o لا u لا i qui lui permettait d'attraper les souris. قبض، القبض على الفئران. يعني هو c'est un ogre، c'est un monstre bien c'est un ogre qui se nourrit des souris، يتغذى على الفئران. donc لاحم carnivore.